سريع سريع. تبسم شاربه، تبسم شاربه وتبسم عقاله. اللي يشوفك يا المعدل واقف قباله، لسان ربعك واخوتك ابو خصوص ابو ماجد. تبسم شاربه وتبسم عقاله، اللي يشوفك يا المعدل واقف قباله. ابن عباده يا من ثوب المعالي عليك ولا مو جنة بصاله. رفعنا شوية صوتكم، جزاكم الله خير. تبسم شاربه، تبسم شاربه وتبسم عقاله. هلا بيك. اللي يشوفك يا المعدل واقف قباله. ابن عباده يا من ثوب المعالي عليك او لا مو جنة بصاله. انت لعنك يقولون كسب من عمه دله وسيب وكسب معروف من خاله. ها انت المن قالوا عنك يده وجيد، وما انت المن قالوا عنك يده وجيد، وما انت المن قالوا عنك يده وجيد، وما انت المن قالوا عنك يده وجيد. يا من لن اخاك محزم وحاضر. لو نادي شوية جزاك الله. عباس ابو فاضل، اتمنى سمعك، هوش على راحتك. وسع الميدان، وسع وسع وسع. ابو ماجد، يا من لن اخاك محزم وحاضر، عسى ديوانكم كل الوقت عامر. يا من لن اخاك، يا من لن اخاك محزم وحاضر، عسى ديوانكم كل الوقت عامر. ويا من عنك يقولون كلام اللي يجبر الخاطر، ويا من عنك يقولون كلام اللي يجبر الخاطر. انت اللي بالتواضع والستر والطيب شفك كحل الناظر. انت اللي بالتواضع والستر والطيب شفك كحل الناظر. ثايا ولا تضعضع وبختك حاميها، ثايا ولا تضعضع بختك حاميها، ثايا ولا تضعضع بختك حاميها. هاي كل الابيات حال لسان عمامك عباده ابو ايمن. نعم، لك موقف مشرف قبل كم يوم اجى على بالي. شنو الاصالة البيك من اهلك نقول بس تشهب الديوان طاحت لك فصول. يا شيخ العشيرة وطل اسم معروف، يا ازبر الغابة ما يعرف الخوف، يا صاحب الحظ والبخت يا مضيوف. ابو ايمن يعاين للبعيد وما يقصر الشوف، ممنوع يعاين للبعيد وما يقصر الشوف. مضيف اهل البخت بيت برهان، مضيف اهل البخت والشور والعرفه، قضاية حمول الوادم الكلفة. يا ستر العشيرة وسولف بجفه، يا ابو ثوب النظيف وكلش نعرف. اسمه وعنوان الحريد قلة، اسمه وعنوان الحريد قلة، اسمه وعنوان الحريد قلة، اسمه وعنوان الحريد قلة، اسمه وعنوان. صفات البل معذب، صفات البل معذب وصف موصوفة، اي تبسم شاربش ما تضقل ضيوفه. التلاجم والصحن والمدة والمحماس بثنيت المو معذب مالهن شوفه. وبالبرهان انت لعنك يقولون دخان المواقد سومر جفوفه. انت لعنك يقولون دخان المواقد سومر جفوفه. الماهم لله معذب، هلا ولا الماهم لله معذب، لا يتعب روحه. الماهم لله معذب، لا يتعب لقط ملقوطه. مولاي وشك عليك سابق حال لسان كل عباد رئيس قوم سابق سالفتهم لقط ملقوطه. بن هاشم عرجهم حار بشوطه. سيد باهر السادة سالفتهم لقط ملقوطة. صورت. بن هاشم عرجهم حار بشوطة، إذا قعدوا صدر ديوان ما خاطوا المخيوطة. وبيمن يقول إذا قعدوا صدر ديوان، أبو ماجد يقول ما خاطوا المخيوطة، ويشنطون طبختهم الموش مشنوطة، حصتكم بكل هلولة محطوطة. تفضل تفضل خالد تفضل. إيه لخامتهم درة وملقوط، إيه لخامتهم درة وملقوط، إيه لخامتهم درة وملقوط، إيه لخامتهم. اسولف غير الملح، اسولف لك هيهم الاولاد، اسولف لك سوالف ما بهن غير الملح. يحكي ليش ما بيك يا مل بيك بس عز وربع. السادة ولا يهونون كل الحضور. لا يمي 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 إيه. يمي هنا. اسولف لك سوالف ما بهن غير الملح. يحكي ليش ما بيك يا مل بيك بس عز وربع. ذولا ملاكة مكارم، ذولا ما بيهم فلح، ذولا ذرية محمد للمساتر والصلح. ذولا ذرية محمد، ذولا ذرية محمد للمساتر والصلح. الكلف الطول وتعرف من غير السادة، الكلف الطول وتعرف من غير السادة، الكلف الطول وتعرف. وعمامك وادم اهل الراي. نعم منا خالد. اسمعني وين ماجد، تعال بعد خالك، انا خالك. هذا البيت إلى شور ويا التفاق ابو عليوي. نعم. هذا البيت بيت برهان، كلهم عمام غانمين، ابو هاشم ابو ايمن، كل عباده احنا الخال وابن اخت وياهم، بس احنا خواله من صدق. يستاهلون خوالك ردة اللحم الحي. كل هروس القوم، وعمامك وادم اهل الراي، ومن شفتك عجيد وزين قلت لك يا بعد يمناي. ممنون خالد. هيك ابو علي والحكي؟ في علي حسن. خوالك كل هروس القوم وعمامك قدوة روح وادم اهل الراي، ومن شفتك عجيد القوم قلت لك يا بعد يمناي. سوقك غالي كلش حيل لا يدخل الموش الراي. السيف بكل وقت معروف عنده لك صدق حجاي. ايه لك شور لهم ويا التفاق، ايه لك شور لهم ويا التفاق، ايه لك شور لهم ويا التفاق، ايه لك شور لهم، ايه لك شور لهم. يا ماجد ولا يهونون كل الحضور والسادة. يحر المدن الحاجوز بالنيبه، ابو ماجد وعلي كلك محنة وغانمه وطيبة. يحر المدن الحاجوز بالنيبه، وعلي كلك محنة وغانمه وطيبة. ابو ماجد يلي تحب المساتر ما تحب الشر، تحب جمعة الخوة وتكره الغيبة. عسى بختك محصن باسم داح الباب، يا روض ام العلل ما واحد يعيبه. هلا بيك. عسى بختك محصن باسم داح الباب، يا روض ام العلل ما واحد يعيبه. انت تعليت ببختك ما متعلم مال، انت تعليت ببختك ما متعلم مال، انت تعليت ببختك ما متعلم مال، انت تعليت ببختك.